السلام عليكم. اجلس بابا اجلس. كيف حالك؟ حمزة. أنت بخير؟ نعم. ما اسمك؟ حمزة. ما اسمي أنا؟ خالد. ما اسم جده؟ رضوان. ما اسم أمك؟ أسماء. ما اسم أختك؟ هاجر. أحسنت. هيا نقرأ طيب ماذا نقرأ اليوم؟ الصفات. الصفات. ممتاز. نقرأ الصفات. ما هذه الكلمة؟ جميل. أحسنت. وهذه؟ قبيح. ممتاز. ما هذه الكلمة؟ جائع. جائع. أحسنت. إذا كان جائع ماذا يريد أن يفعل؟ يأكل يأكل معكرونة؟ طيب ممتاز. يأكل طيب بابا ماذا يأكل؟ شوكولاتة. والله يأكل شوكولاتة. طيب ما هذه الكلمة؟ عشاء. عطشان. إذا كان عطشان ماذا يريد أن يفعل؟ اشرب عصيرا ومانجو. نعم، أو ماء مثلا. ممتاز. طيب ما هذه الكلمة؟ هذه؟ غبي. ممتاز. وذا غبي. طيب وهذه؟ ذكي. ذكي. ممتاز. ما هذه الكلمة؟ صاخب. كيف يكون صاخب؟ آه. طيب ممتاز. وهذه؟ صمت. صامت. ماذا يفعل إذا كان لا صامت؟ يتكلم. لا يتكلم. أحسنت. وهذه؟ سميك. سميك. صح. طيب وهذه؟ رقيق. رقيق. وهذه؟ قوي. قوي. ما هذا؟ هذا قوي أم ضعيف؟ حمزة هذا قوي أم ضعيف؟ قوي. ما هذا؟ تريسيراتوبس. ترايسيراتوبس. صحيح. طيب الأسد قوي أم ضعيف؟ قوي. قوي. ممتاز. طيب ما هذه الكلمة؟ ضعيف. هل هذه قوية أم ضعيفة الزرافة؟ ضعيف. ضعيفة. أحسنت. ممتاز. طيب وهذه الكلمة؟ غضبان. غضبان. وهذه هذه الكلمة؟ هادئ. هدوء. هذه الكلمة؟ هادئ بهدوء. بهدوء. وهذه الكلمة؟ حزين. كيف يكون حزين؟ ممتاز. طيب وهذه؟ سعيد. سعيد. حمزة سعيد. صح؟ أنا أرى حمزة يبتسم. انظر يبتسم. إذا حمزة يبتسم فأنت سعيد. صح. لا أنا حزين. أنت حزين. طيب ما هذه الكلمة؟ مندهش. ماذا حدث؟ صح؟ طيب وهذه؟ متوقع. ماذا حصل؟ لا شيء. صح؟ أحسنت بابا. أحسنت. شاطر. عناكم كبير. ما رأيك نرسم؟ نرسم سعيد والمتوقع. طيب نرسم. تعال نرسم سعيد. لا ذاق. تريد نرسم سعيد؟ يلا. هذا سعيد. يلا. تريد أنت ترسم؟ إذا ذاق. طيب. تريد الأزرق؟ هي. هذا. أرسم. بابا يرسم دائرة لحمزة. لحظة. طيب. دائرة. هيا. كيف يكون سعيد؟ ارسم سعيد. لحظة. إذا. يلا ارسم سعيد. أحسنت. طيب. الآن نريد هذا السعيد أن يكون حزين. هيا. ارسم حزين. ممتاز. طيب الآن نريد أن يكون مندهش. هذا مندهش. مندهش. طيب الآن نرسم متوقع. نعم متوقع. لا شيء. ماذا حدث؟ لا شيء. ما هذا سعيد. نريد متوقع. ماذا يكون متوقع؟ خط. نعمل خط هكذا. خط. متوقع. نعم. متوقع. ممتاز. الآن نريد غضبان. هيا. كيف يكون غضبان؟ هكذا من هنا. هيا. لا خلي هذا. انظر.
هذه غضبان. ما هذا؟ غضبان. غضبان. أحسنت. إيده أحمر. أحمر. طيب ماذا ترسم بالأحمر؟ هناك. ماذا سترسم؟ أحمر. ارسم يلا ارسم. ماذا؟ ارسم دائرة. ارسم هنا دائرة. بابا. اعملوا غضبان ومندهش. غضبان ومندهش. يلا هنا دائرة. دائرة هنا عشان هو غضبان ومندهش. هذا غضبان ومندهش. انظر نجعل له أسنان. انظر أسنان. أين الأسنان؟ انظر صار له أسنان ومندهش. بابا إيده أسنان حمزة. طيب ارسم أسنان. هيا ارسم أنت أسنان. يلا ارسم أسنان. شاطر. كفى. كيف بابا كيف؟ أحسنت بابا. شاطر. يلا كفى. كف يمين. نعم. يسار. عناق كبير. من هذه؟ هاجر. ماذا تفعل هاجر؟ خذ هذا بابا. شكرا بابا. سعيد. هل أنت سعيد أم حزين؟ سعيد. أنت حزين أم سعيد؟ حزين. حزين مع بابا. أنت سعيد. هاجر. من هذا؟ كاكي. من هذا؟ كاكي. أحسنتي بابا. أحسنت. ما هذه؟ دراجة حمزة. أنت تحب ركوب الدراجة؟ نعم. أحسنت بابا. أحسنت. أنا. ما هذه بابا؟ أنا. نعم بالون. هذا بالون. ما هذا بابا؟ ما هذا بابا؟ أنا. بالون. صحيح.